ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه وأتباعه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى لم أتخذ فلانا خليلا. لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. عزیزاں، اے سورہ فرقان ءِ یک دو آیات اَنت کہ من شمئے دیما تلاوت کتاں۔ اللہ تعالی دربار ءَ دعا اِنت کہ مارا شمارا خداوند عالم ہمے آیاتانی صحیح سمجھگ ءِ توفیق ءَ بداں اور پدا ایشانی سرا عمل کنگ ءَ مہربانی بکنت و مارا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ اے آرڈر اَنت خدائی، اے قصہ نہ اَنت کتابانی یا قصہ نہ اَنت ایدی مردمانی، اے آرڈر اَنت اللہ رب العالمین ءِ۔ اور اے آیات کہ من شمئے دیما ونتاں، قیامت ءِ لہتے حال مردمانی بیان بنت۔ اللہ تعالی بیان فرمائنی، ويوم يعض الظالم على يديه، یاد بکنے ہما روچا کہ نافرمان، ظالم بمانا نافرمان، ظالم ہمائی ءَ گوشن کہ آ ہما کارا کنت کہ آ جائز نہ اِنت، ناجائز اِنت خدائی شریعت ءَ۔ ہر آ کارے کہ خدائی شریعت تہا ناجائز اِنت و یکے بکنت، معلوم ببیت کہ ناجائز اِنت و پدا بکنت، آئی ءَ گوشن ظالم۔ اور اگر معلوم نہ اِنت و کنت ہم ظالمے، لیکن اگر خدائے حکم آئی ءَ نہ رستہ و آ سرپد نہ اِنت کہ خدائے حکم چی اِنت، تبلیغ آئی ءَ سر نہ بوتہ و آ نیک و بدا نہ زان، امید خدائی درگاہ ءَ ہمے ہست اِنت کہ بلکہ اللہ تعالی چہ آئی درگزر بکنت و آئی ءَ معاف بکنت۔ لیکن آ شخصاں کہ خدائے حکماں سرپد بنت و زاناں، اللہ تعالی ءِ احکاماں باخبراں، معلوم آہانا خدائے حکم ادا اش اِنت، اور پدا اللہ تعالی ءِ حکمانی خلاف زندگی کناں، قیامت ءَ اللہ تعالی بیان فرمائنی کہ و یاد بکنے، یوم یعض الظالم، ہما روچا کہ نافرمان خدائی، یعض علی یدیہ، کہ آئی وتی دوئیں دستاں دپا کنت، وتی دوئیں دستاں دپا کنت و جائی تش، وتی دوئیں دستاں دپا کنت و آہانا جائی اور افسوس کنت اور گوشی کہ یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ ہائے افسوس کہ من محمد صلی اللہ علیہ وسلم ءِ رسول ءِ فرمانبردار و تابعدار ببوتیناں، من آئی ءَ یلہ مداتیں۔ یا لیتنی، ہائے افسوس پر من کہ من بزرتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ اور محمد صلی اللہ علیہ وسلم ءِ خلاف مشتیناں، بلکہ من ہمائی راہ بشتیناں۔ ہائے افسوس کہ من اے ڈول نکو، افسوس کہ من ہما ڈول بوتیں۔ پدا دیمترا گوشی، یا ویلتا، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ پہ منی نفسا افسوس ایں، پر من ویل و تباہی و بربادی ایں۔ ہائے افسوس کہ من فلاں مردما وتی دوست مہ بنائینتیں اور فلاں مردمے راہا من مشتیناں۔ آ کجا مردمے کہ آ افسوس کن کہ من آئی راہا مشتیناں؟ آ ہما استاد کہ آ خدائی راہا چہ بغیر غلطیں راہ آئی ءَ پیش داری، ہما پیرے کہ آئی ءَ غلطیں راہ پیش داری، ہما قومی لیڈر و سردارے، قوم ءِ رہبر و ممبرے کہ آئی ءَ غلطیں راہ ءَ بارت و آ ہمائی راہ ءَ رو، ہما مات و پت کہ آ غلطیں راہاں رونت و آہانی چک و کستر آہانی ہمراہ باں۔ اشاں اے دعا فریاد کنگ کہ ما خدائے رسول ءِ راہ بگپتیں اور ما وتی شاگرد گوشاں ما وتی غلطیں استاد ءِ راہ بگپتیں، مرید گوشاں ما وتی غلطیں پیر ءِ راہ بگپتیں۔ اور قوم ءِ کستریں مردم گوشاں افسوس کہ ما وتی سردار ءِ و چیئرمین ءِ و ممبر ءِ غلطین ءِ کہ خدائی راہ ءِ خلاف ات، ما آئی راہ ءَ مشتینیں۔ حاکم خلافا و بادشاہ گا آئی رعیت فریاد کن کہ ہائے افسوس، اے غلطیں حاکم کہ غلطیں حاکم یا ما اشی را مگپتیں و اشی خلافا بشتیں، اشی حبر مزرتیں و ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر بزرتیں۔ یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے افسوس کہ ما اے مردمانی راہ مگپتیں اور من لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ قرآن گوشگا کہ آ افسوس کا اور گوشی کہ لقد اضلنی عن الذکر، فرمائنی کہ آ شخص ہمودا فریاد کا کہ مرا چہ خدائی راہا ہمشی ٹگلے، من چمشی دوستیا، اشانا کہ منا دوست، منی سیادا، منی وارثا، یا منی پیرا، یا منی استادا، یا منی قوم رہبرا، اشانا من پہ مال لالچا یا سیاری دوستیا، اشانا یا کجا وجہیا ما اشی راہ گپت و ما خدائی راہ یلہ دا۔ لقد اضلنی عن الذکر، آئی بے شک منا چہ خدای راہا گار کو۔ بے شک آ بعد اذ جاءنی، بعد از اے ہبرا کہ خدای حکم آتک و پر ما سر بوتا، رب العالمین آ احکام پر ما آتک و سر بوتا، منا مردمان بیان کت و داتا، عالمان و خیرخواہ و نصیحت کنوکاں آتک و مارا بیان کت و داتا، تو ما خدای راہ زانتا کہ خدای راہ بعد اذ جاءنی الذکر، بعد از اے ہبرا کہ خدای نصیحت، قرآن ناما یکی ذکر، قرآن ناما یکی فرقان، قرآن ناما یکی قرآن، قرآن ناما یکی سلطان، قرآن ناما یکی بینہ، قرآن ناما یکی ذکر، قرآن ناما یکی حجت، قرآن باز ناما چما ناما یکی ذکر۔ اشانا آئی ذکر پرچہ گوشاں؟ پمے ہبرا آئی گوشاں کہ آ اللہ یاد آ مردما پیش داری، آ اللہ یاد کپگا مردما پیش داری، چہ دنیا مردما چٹینی اور دنیا مشغلہ چہ مردما بیرہ در تو خدای طرفا کاری۔ پمشا آئی گوشاں اشانا ذکر۔ قرآن ناما گوشاں فرقان، پمے ہبرا کہ آ چہ حقا و باطلا جدا جدا کا، حقا گشینی تو دنیا مردما پیش داری اور باطلا پیش داری کہ اے باطل راہ ہے۔ قرآن آئی پمے ہبرا گوشاں کہ آ باز وانگ بی، اے قدر دنیا تہا کہ قرآن وانگ بی، ہچ کتاب آسمانی یا غیر آسمانی کتاب وانگ نبی۔ شما ریڈیو تہا تورات نام شا اشکتا، انجیل نام شا اشکتا، زبور نام شا اشکتا کہ دنیا تا استا۔ لیکن شما ہچ بر اشکتا شی گوش دارے کہ زبور وانگا، زبور نصیحت، یا شما گوش دارے کہ تورات یا انجیل یا ہندوانی وید یا کسے ژند، اینہا بزاں کتاب کہ آ گوشاں مئے دین کتاب، ہندوان کتاب ہا، نصارایان کتاب ہا، یہودیان کتاب ہا، آ سمجھے کہ مئے دین کتاب ہے۔ لیکن اے قدر کہ خدائی قرآن وانگ بی، ہمیں قرآن کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتا، دنیا ہچ کتاب چو وانگ نبی۔ قرآن آئی پمشا گوشاں کہ سخت باز وانگ بی۔ اچھا، اشی باز نام۔ اور حجت آئی پمے ہبرا گوشاں، اشارہ پمے ہبرا کہ آ ہر وقت کیت اور آئی یک کہ اشکن تو پدا نزورتے، قیامتا خدائی درگاہ گڑا آرا عرض نبی، آ گپ جت نہ کہ منی کرا ہچ نیاتکا۔ سلطان اور بینہ پمے ہبرا آئی گوشاں کہ آ دلیل اور برہان و حجت برہانی ہم گوشاں۔ اشارہ پمے ہبرا کہ آ اشارہ مردما پیش داری شری سرا راہا حقا چہ باطلا اور مردم آئی سمجھیت زوریت۔ پمشا اللہ تعالی اے نام آئی بر کتگا۔ مقصد یہ چیز ہے کہ آ شخص قیامتا ہمیں فریادا کا کہ یا ویلتی، ہائے افسوس، لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے افسوس کہ من دنیا تہا وتی غلطیں مات پتانی راہ مشتینا، ہائے افسوس کہ من دنیا تہا غلطیں استاد راہ مشتینا، ہائے افسوس کہ دنیا تہا من غلطیں پیر راہ مشتینا، ہائے افسوس پر من کہ من دنیا تہا غلطیں لیڈر ہمراہ مبوتینا، ہائے افسوس کہ دنیا تہا من غلطیں حاکم و بادشاہانی پارٹ مداشتے۔ اشارہ اے درستانی خلاف آ فریاد کا کہ خدای حکم آتکا اور من نظام ہمائیں رنداشتا۔ شیا پرچہ گوشاں؟ قرآن کریم تہا استے، اللہ فرمائی کہ چمے آیتا پیش اللہ فرمائی کہ اذا رأتهم من مکان بعید سمعوا لها تغیظا وزفیرا۔ فرمائی کہ اللہ تعالی فرمائی کہ وقتی کہ جہنم شان گندی چی دورا، اشانا چی دورا ہمیں مردمان کہ گندی کہ یہ جہنمیاں آ نہر دی، اے جمرانی کٹہکا کم ہے۔ اے جمرانی بلاہیں گردہ کہ بیر کپا یک چو آواز ہے، ہنچے بلاہیں آواز کاں، ہنچے بلاہیں آواز کاں۔ اور شا تدعو من ادبر وتولی، شا توار کن کہ بیا شما می خوراک ہے۔ اور شما پرما کار کتا شما نہر دی۔ اے ودا بھی فریاد زاری کنا۔ اللہ تعالی بیان فرمائی کہ سمعوا لها تغيظا وزفيرا، آ اشکنت اشنا آئی نہردگ و بیما، اور آئی آواز تہا قرآن پاک ہستے کہ ہر سرگ آواز ہور گو، ہر سرگ آواز ہم آئی تہا ہور گو، اور بیمے و زبردستیں ترسناک آواز آہاں توار کا، تدعو، توار کا، من ادبر و تولا، ہما شخصاں کہ آہاں پشت گو قرآن کتا اور دیمش تاب داتا و دگہ اشتگاں۔ خدائے حکمش زانتگاں، سرپد بوتگاں تو خدائے حکمش ویل کتگاں۔ عزیز دوستاں، شمارا صاف ما پیسرا ہم گوشتا اور انگا شمارا گوشاں کہ قرآن یل کنگا، اے نہیں دنیا تہا اللہ تعالی فرعون ہم مہلت دا، دنیا تہا نمرود ہم مہلت دا، دنیا تہا قارون و ہامان ہم مہلت داتا، ہما اندازہ آہان فرصت و مہلت داتا کہ آہان لہتیا خدائے دعویٰ کتا کہ ما خدائے۔ خدائے نہ، بلکہ ہما اندازہ سیر و آباد بوتگا کہ گوشتگے مستریں خدا مائے، چہ ما آدم تر دیگہ خدا نے۔ فرعون خدائی دعویٰ کو، نمرود خدائی دعویٰ کو۔ فرعون و ہما اندازہ گوا کہ انا ربکم الاعلی، گوشتے ما مستریں خدائے، چہ ما آدم تر دیگہ خدا نے، ہچیں دعوائی کو بے ایمانا۔ پرچا؟ خداوند عالم اے دنیا تہا آہانا آبادی و سرفرازی و خوشی داتگا۔ ہمیں سورت تہا کہ من شمئے دیما وانت، ہمشیا و چند آیاتا و پیش اللہ تعالی بیان فرمانی، ويوم يحشرهم وما يعبدون من دون الله فيقول أأنتم أضللتم عبادي هؤلاء أم هم ضلوا السبيل۔ اللہ تعالی شاہ مچ کا یک جاگہ کہرا، پیران، پیغمبران، غوث، قطب، نیکیں مردمانی ناما گرن دنیا تہا۔ اے مردمان اختابا گوشن کہ اشانا بدیں کاران کنا اور گوشی مارا کسے عبدالقادر جیلانی منی وابا آتکا، یا پلان غوث منی وابا آتکا، یا اے پلان پیر مذہب ہمائی ہنچو گوشتا، یا اے پلان امام و بزرگ مذہب ہمائی ہنچو گوشتا۔ اللہ تعالی بیان فرمانی کہ قیامت اللہ تعالی ہما نیکیں مردماں، ملائکاں اور ہمیں مردماں کہ ہماہانی بندگی کنن بغیر خدا۔ اشانا شما اشکتا باز مردم گوشی یا غوث اعظم، اشانا یا پیر دستگیر، یا قلندر بادشاہ، اور لہتے ہمیں ناجائزیں مردمانی حبران زورا، ہر کسی حبرا کہ تو قرآن ہے اور خدائے دین خلاف آہانی حبرا بزورے بزن تو آئی بندگی کنگائے۔ ہر کسی حبرا کہ قرآن ہے اور حدیث ہے، اللہ و اللہ رسول حکمانی خلاف، اشانا تو بزانے کہ خدائے رسول خلاف ہے، تو آئی حبرا بزورے اور آئی حبرا بزورے ہمائی راہ بروے، تو بزاں آئی بندگی کنگائے۔ اللہ تعالی بیان فرمانی کہ قیامت اللہ تعالی آہانا اے درست یک جاگہ مچ کا، ہماہانی کہ آہانی حبرا ناجائز زورا، ہماہانی رندا کپا ناجائز، اشانی رندا کپوکا، ہماہاں کہ آ مردما گمراہ کنا، اے درستا یک جاگہ کنا، اور ہما نیکیں مردما کہ آہانی نام اشان دروگ بستا و آ صحیح نہ، اشانا امامانی ناما دروگ بندا، بزرگانی ناما دروگ بندا، ولیانی ناما دروگ بندا، ملائکانی ناما ہم دروگ بندا۔ قیامت اللہ تعالی درستا یک جاگہ کنت و مچ کا، ہما دوستان، ملائکان، پیغمبران، ولی ہم ہمدا کاری تو مچ کا، اور آہانا گوشی کہ أأنتم، ويوم يحشرهم وما يعبدون من دون الله۔ یاد بکن ہما روچا کہ اللہ تعالی اے گمراہ کہ گمراہ بوتگاں، اشانا دگرانی حبر زرتا و گمراہ بوتگاں، اور گمراہ کنوکا اے درستا یک جاگہ کا۔ اے درستاں یک جاگہ کت نوں ہما نیکیں مردمان و بزرگاں جست کن کہ أأنتم أضللتم عبادي هؤلاء أم هم ضلوا السبيل۔ فرمائنی کہ آیا شما اے منی نیکیں بندہ گمراہ کتگ، اے بندہ منی گمراہ کتگاں، اگے وت گمراہ بوتگاں؟ باز برا تو گوشے یا عبدالقادر جیلانی، منی مدد ءَ بکن، تو بچار ہنچ اسم پچے شخص درات، او گوشی من تیار آں تئی کمک واسطہ، تو سمجھے کہ عبدالقادر جیلانی من تواری اشکو۔ اشرا حدیثان و کتابانی تہا کہ اے شیطان کوتا نو ہمائی شکلا کن۔ اشرا شیطان کوتا ہما بزرگ شکلا کن تئی گمراہ کرگے واسطہ۔ قرآن صاف گوشگائے، فرمائی کہ لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ فرمائی کہ اے زمین و آسمانانی تہا بغیر خدائی ذاتا دگہ چه شخصیت کس نے کہ آ پردگ پشت گپا بزان، بغیر اللہ ذاتا دگہ کس نزان۔ شمارا درستان معلوم ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک سفری اوتی جنی آدم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بیہار کو شپا لڈتش، یک جاہے بوت کنگتش اور ہمودا نان پاگش کت وارتش۔ اور بی بی عائشہ وتی آہاں سمجھے کجاو تہا شپا لڈتش، کجاوہ چست کت و ہشتر سرا دا، بی بی عائشہ بیان فرمائی کہ من لاغر اتاں، چی گوشت مان نیست ات، من گران نہ اتاں کہ ہم سمجھاں کہ عائشہ اشتہا نہ ایں۔ کجاوہ چست کت و ہشتر سرا دا، ما و در حاجتی اشتگتا ڈلا۔ ما چانگو کہ آتکاں اشاں و پتہ نیستیں۔ رسول جندا پیغمبر صاحبا اور ولی دنیا مستر ولی کہ اصحاب رسول اللہ اور سردار پیغمبرانی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم۔ کس اشاں خبر نہیں کہ بی بی عائشہ کجاوہ تہا ایں، آ ڈنا ایں، آ در حاجتی اشتا۔ اے درستاں کجاوہ چست کو، ہشتر سرا دا، اشارہ ہشترا کسے شت چہ سفرا۔ بی بی عائشہ بیان فرمائے، نہ بی بی عائشہ خبر کہ چانگو لڈگایا۔ اشارہ نہ پیغمبر خبر کہ منی جنین اشی تہا نہ ایں۔ نہ اے صحابیہ کہ نہ گونا یکیا خبر کہ ادا بی بی عائشہ کجاوہ تہا نہ ایں۔ کسا خبر نہ ایں۔ اشارہ کس نہ زان غیب۔ غیب بزانتے پیغمبر زان۔ غیب بزانتے ہمیں صحابیان زان۔ غیب بزانتے بی بی عائشہ زان کہ پیغمبر صاحب لوگی ات۔ اے کسا نہ زان۔ اشان چدا لڈے اور شتا۔ اور بی بی عائشہ گوشی، من چانگو کہ آتکاں تک جل ہست و جاگہ نے، کس نے۔ بی بی صاحب بیان فرمائے کہ من زاناں بر اودا کہ ایر کپاں، اودا کہ جست و پڑ کناں یا راہ ترانگا کپاں، یکے پر من کئے۔ بی بی صاحب بیان فرمائے کہ من ہمیں منزل سرا نشتاں۔ اور گڑا ہمشہ دیگہ مردمے چہ پشتا آتک، آہانی عادت ہمشہ کہ آہاں وقتی کہ لڈے یک مردمے پشتا حسابا اشتے کہ منزلا کئیت، آ پدا چاری بارے دا، آہاں سامانے چیزے بیہا کتا، یلہ کتا۔ صفوان صحابی ہما رندا آتک و صفوان گوشی کہ ما چارتک آ جنیں آدمے دا وپتا، او گوشی کہ ما و انا للہ و انا الیہ راجعون، مزا جنیں آدمے ہمدا وپتا۔ اور بی بی صاحب بیان فرمائی کہ من چوزاں کہ دگہ جاہے من برواں من گار باں، من ہمدا برواں کہ ضرور من ترانگا کپاں یا بل تراں یا ہما رندی مردم کیت منا گندی اور منا باگوں۔ آ صفوان گوشی کہ ما ہنچ کو آتکاں من گو انا للہ و انا الیہ راجعون۔ بی بی عائشہ پاد آت اور ما ہشتر جوکیت، بی بی عائشہ ہشتر سوار بو اور ہمش اشتار گو کاروان ملحق بوتا۔ منافقہ ہمیں مسئلہ بڈا کتو بلاہیں قصے و دروگے اڈش کو ہمدا۔ چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ بیان فرمائی کہ ما اے خبر نہ زانتگا اور پیغمبر قصہ گوش دارے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منافقہ اے مسئلہ دیگہ مسئلے کو۔ اے مسئلہ اش بڈا کو اور منافقہ موقع رسے کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزت سرا حملہ بکنے۔ بی بی عائشہ یک زائے نامش کو خبیثاں۔ اور بی بی عائشہ بیان فرمائی کہ ما صحیح نہ کہ من سرا زائے دیگہ بہتانے من نامش کتا۔ ما اشارہ اور تک ما وتی میتگا آتکیں ہمدا، ابزا منافقہ خبر شری سرا چھڑینتا۔ من دیگہ جنیں آدمے ما شتیں در حاجتا، چونکہ جنیں آدمانی عادت ما شتیں حاجتا، منی پادگ مانگیشے، ہما جنیں آدما وتی چکا دعا کو، آئی چک نام مستح۔ آ مستح ہمیں مردمانی تہا، مستح مسلمانی ہے، لیکن این مسئلہ چستے، ہما اندازہ چستے کہ سادگیں مسلمان ہو لہتے ہمیں ڈولا یہ ہمارا باور کرگا ہے۔ یکے مستح اور حسان، شاعر رسول اللہ سے اشیا ہو، ہمیں ڈولا ہمیں مسئلہ تہا کپتا گڑ اشانا گڑ چابک لگ گیا، ہم 80 چابک شان جنگ بو۔ اچھا، بی بی عائشہ بیان فرمائی کہ منا خبر نیست، اشی چکا دعا کو۔ چکے کہ دعا کو، من گو تو پس چہ اشیا دعا کنے، اے وہ بدری صحابی ہے۔ اے شما شخصانے کہ جنگ بدر گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گون بوتا اور کافر جتگا، تو اے شخصا پرچہ بد دعائی کنے؟ آ جنیں آدمی آئی برداشت کو نہ کو، گوشی میں قصہ گو من سنائے، منا گو، گوشی تو صحیح نہ، چی خبری ہاں؟ بی بی صاحب بیان فرمائی کہ منی حاجت بند بو۔ ہما حاجت کار کہ منا ہست، منی حاجت بند بو۔ من بہتر تو ادا آتکا لوگا، من ہچ کو آتکا، من لگتا گوں گریوگا۔ من گریوگا آتکا، منی مات پت پیسرا صحیح تا، بل من صحیح نہ کتگا۔ آ نگو کہ ہمشی آشا ہمیں حال حال رستا۔ گوشی ما نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پریشان ہے۔ بی بی عائشہ بیان فرمائی کہ من بیمار بوتا اور من گندا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایلی وقتا کات، پیسرا کہ من بیمار بوتگا، آتکا منی کرا اور من دست در کتا کہ تئی جان چونے، ٹپی ہے تو چے رندا منا ہچ دستا بر نکا، چمودا کہ لوگ دپا جست کہ عائشہ چونے، چمودا بر تری۔ نو گوشی من پریشان ہما اندازہ کہ منی پریشانی اندازہ نہیں، بی بی صاحب بیان فرمائنی۔ منی مات پتانی پریشانی ہم اندازہ نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پریشانی ہم اندازہ نہیں۔ حتیٰ کہ پیغمبر صاحبہ حضرت علی جست کو، اور وتی دوستان جست کو کہ من چون بکناں، من اشی سونا بدیاں یا مدیاں؟ حضرت علی بیان فرمائے کہ رسول اللہ، تئی واسطہ، تئی پیم مردم واسطہ ماتا جنک باز آورتا، یعنی چی نہ کہ تئی سونا بدے، بل ہمیں ہبری گوشت۔ اچھا، اشیا بعد بی بی صاحب بیان فرمائے کہ من دعا کو کہ اے رب العالمین، اے مسئلہ بغیر تو دے کس حل کت نہ کن، اے منی اللہ، من فریاد کو گوں خدا، گوشی من چو نزان کہ خدا مہربانی کن تو پر ما قرآن نازل کن، سورت پر من نازل کن، من گو پیغمبر وابے گندی، اللہ تعالیٰ یہ وابے پیش داری، گوشی یک برے کہ بو ہمیں پریشانی آئی تہا، یک سورتے کہ آئی قرآن تہا گوشاں سورت النور، آئی نام سورت النور۔ نور بمانا روشنائی۔ اشان آئی تہا سے اللہ نور السماوات والارض۔ نور مانا روشنائی، یعنی یک چیزے کہ تہار بی تو آ سمجھانی ہے۔ روشنائی ہنچ کہ کیت اشانا بتی تو جنے تو زانے کہ اے مارے، اے زومے، اے آپے، اے چاہے، ہنچ آ حق و باطل گنے ظاہر بی۔ اللہ تعالی سورت النور نازل کو، اور اے ہچ قرآن سورتانی تہا یک سورت نام سورہ نور نہ مگر ہمیں سورتا۔ پرچہ کہ یک پیغمبر ہے، مسئلہ یک مشکل تہا کپتگا۔ کافران منافقان زبردستی موقع رستگا۔ آنو پیغمبر صاحبا اور پیغمبر صاحب لوگیا بعد گوشت، گوشتے اگر اے پیغمبر خدا ببوتے، اشی جنے آدم چوت شے حبرے ناما بو، مردما ہمیں حبر چھوڑے شری سرا۔ اللہ سورت النور نازل کو، اور سورت النور تہا کہ اللہ تعالی سورت نازل کو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی اشتا تسلی دا کہ اے رسول، تو کہ پاک ئے، ما عادل بادشاہی ءَ من ترا چون ناپاکیں جنین دیاں، اور تو منی دوستریں مخلوق خدا ئے، من ترا دوستریں جنین آدم کہ منی نزدیکا شرتریں تقوادارتریں جنین آدماں، الطیبات للطیبون، تو پاک ئے، من ترا پاکیں جنین داتا۔ اشان سورت بلاہیں نازل بو۔ اے سورت نازل بوگا بعد بی بی عائشہ بیان فرمائی کہ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلی بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سورت کہ نازل بو پیغمبر سرا، پیغمبر صاحب آت کہ منی لوگا، منی مات پہ ہمدا تو مات پہ لوگ آیا۔ ادا کہ آت، ہمدا کہ آت، ہمیں سورتی وقت، سورت تہا منی پاکی بیان ہے، اللہ مہربانی کو تو منے پاک کو۔ اور یہ ہمیں چیز ہے، قوم تہا صاف کو کہ بی بی عائشہ کے ہمرا پاک ہے۔ اسی منا مات پتا فرمات کہ بی بی عائشہ، منش فرمات کہ عائشہ واجہ دستاں بگر۔ من گوت، من واجہ ءِ زیر منت نہاں، شمئے کسی زیر منت نہاں، من ہما وتی مالک ءِ زیر منتاں کہ ہمائی منا صاف پاک کو۔ واجہ ءِ جند شکانی تہا کپتگا، جستی کو ادا و جستی کو اودا۔ من وتی ہما واجہ ءِ زیر منتاں کہ ہمائی مہربانی کتا و پرما منی اشرا منی واسطہ سورت بلاہیں نازل کتا و قرآن ءِ سورتانی شرترین نام ہمیں سورت نام ہے، سورت نام ہے سورت النور، نور سورت۔ اشرا نور، اللہ نور السماوات، اللہ نور آسمان و زمینانی، اللہ آ تہاری کہ کپتگا قوم تہا، آ پریشانی کہ قوم تہا کپتگا، اللہ صاف روشنا کو اور مسئلہ گیشین۔ تو پیغمبرا اگر علم غیب بوتے، اشرا پیغمبرا اے حبر، اے مصیبت سرا نہ کپتا۔ عزیزاں، یک برے 70 مردم کافر آت اور پیغمبر وقت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما مسلمان بوتگے، ما 70 بازارا، مارا 70 قاری بدے، عالم و قاری و حافظ قرآن کہ ما شبرے میں چکا سبق دیاں۔ الا منافقت و کافرا پیغمبرا نزانا، پیغمبرا پدر مسلمان بوتا، پیغمبرا 70 قاری و حافظ گچین کو اور گو ہمیں مردم رہدا کہ بے اشارہ آہاں وتی مردم راہ سرا شور داتا کہ پلان تنکا کہ ما کائے، شما اے گو راہ و تنکا ببندے، ما وتا گستا کنے پہ دست ما دیا، اشان درستان بجنے۔ اشانا چرا چے آ مردم ہما تنکا کہ شتا، آ صحابی ہمیں تنک تارا وگایا، اشان دست ما دیا، کجا ہمگی وتا گستا کو، آہاں کسے، اے درہیں 70 قاری ہمدا جت و کشتا۔ اشانا پیغمبرا چو دھوکہ دا۔ پیغمبرا اگر علم غیب بوتی، اے مردمانی ہون ناحق، اشارہ پیغمبر سرا بی، اگر پیغمبر بزاں کہ اشارہ کشا وتی مردماں چون راہ داں؟ عزیزاں، وقتی کہ پیغمبر خدا علم غیب نزاں، یاد بکنے کہ غیب کس نزاں، اینہا مردمانی دروگاں، اشارہ کہ پلانی غیب زاں۔ اور کتاباں تہا ہستے کہ تو کہ عبدالقادر جیلانی توار کنے، قلندر بادشاہ توار کنے، ہنچو شیطان اسپے پوشاک مردم ڈولا وتا ظاہر کن یا آواز دن کہ من حاضراں، تو من توار کتا، اے شیطان پہ ما ناما کہ من قلندر بادشاہ ہاں یا من غوث اعظم ہاں یا من پلاں بزرگ ہاں، تئی گمراہ کنگ و کافر کنگ واسطہ آ ہمیں آواز آ تو شوجشے۔ اشرا اے مولوی ملا ہشکر من نہ ہے۔ اشی وتا اے منی جندا کتابی تہا من اشرا فجیرہ اے علاقہ، اے عمان کئی امارات تہا یک علاقے، اے متحدہ عربی تہا امارات یک فجیرہ یک جاگہے، ہمودا یک برے ما شتے، یک بلوچی ہمیں دعوت کتا، ما ہمائی مہمان ہیں۔ چہ کاروان بلوچاں یک پیر مردے ہمدا آتک و آرا کتابے گونا۔ ہمیں کتاب اردوی کتابیا۔ اشارہ قصہ کاران دیا کہ کتابانی تہا گڑبڑ بسیار ہاں۔ آ کتاب کہ مارا گمراہیا نیلی آ اللہ قرآن ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ہے۔ گوشا کتاب دا واجہ نوشتہ ہے، کتاب پک چارے چہ گونا پیر مردیا۔ ما کتاب پک و چارے کتاب تا نوشتہ ہے، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج شپا کہ اللہ لوٹتا ما آسمانا، براق یلہ داتا، خدا وت وتی پیغمبرا لوٹنا آسمانا، گوشی پیغمبر راہ نیما کپتا، لگوشتا، کپتا، کپگی بوتا، کپتا۔ گڑا عبدالقادر جیلانی وتی کوپگ چیر داتا و آرے بچائینتا۔ شیخ خبیث اے کتاب منی ٹیلگا ونتا، بارا اشکتگا، بل من گزار ہنچیں چٹانی قصہ ای دنیا تا قصہ ای۔ من چو نزان کہ کتاب ہم نوشتہ۔ اے منی جندا منی ٹیلگا ونتا، اشانا کتاب والا نوشتہ کو۔ اے خبیث تو کورا کہ عبدالقادر جیلانی کائن پیغمبر دیما۔ عبدالقادر جیلانی اگہ محمد رسول اللہ مگوشی چی جہنم حزبرانی حزب در نیے۔ اشانا کجا عبدالقادر اور کجا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے کتابانی تہا ہر ترے دروگا۔ تعویذات کتابا، دیگہ گڑبڑے بدعتیانی کتابا، کتاب مچے، لیکن کتابانی سیدھا کنگے واسطہ کہ ما بزانے کجا کتاب گپ راست انت، کجا کتاب گپ دروگا، آہانی سیدھا کنوک اللہ قرآن ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جندے گفتار صحیح ہے۔ اشان تا پیغمبر گفتار دیما ندارے۔ اور قرآن آدے کا آہاں نچارے، اشارہ گمراہی ہنچ ہستے کہ زگریانی۔ اشارہ مرچی دا واز، زگریانی واز یک ملائی منا رستا۔ چیکو بکانا یک منا دا۔ وازی کتا گوش دارے۔ وازی کتا کہ یک مسلمانی ازانا گوشتے کہ کوہ راچی ولا شیطان ہمیں کوہ سرارے۔ جواب گوش دارے ملائی گا۔ جوابی داتا کہ شر کوہ عرفات دارا کوہ نہیں، کوہ طور دارا کوہ نہیں، آہو کوہ ہچے کوہ۔ ننگا اوڑے بدماش۔ آ کوہانی نام قرآن ہستے کہ اشنا قرآن آہانی نام ہستے کہ مردم آیا مننا۔ اشنا توتی کوہ نام کوہ مرادگا قرآن درگی ما جو ہم مننے۔ اشنا توتی مہدی نام ہمیں قرآن درگی ما جو ہم مننے۔ اشنا چوچ وجہ من شے کوہ جوپا۔ اشنا کوہ طور کوہ، کوہ عرفات کوہ، چلو شام شے وجہ یہ جو تاپلو جو کوہ ما اشنا زوری چلو۔ چو حق کوہ زور یعنی نو ہما بمانے۔ اشنا مہدی۔ چلو، آئی تو مہدی کرے شما بمانے جو عبدالغفار میں مہدی ہے۔ مثال۔ اشنا قرآن اوی نام نیستے، تو آئی نام نیستے۔ اشنا قرآن کے نام نیستے، نو حدیث نام نیستے، آدھا باطل حرکت بی بی۔ اشنا ہزاراں دروگ بندے پہ قرآن ناما، پیغمبر نام تو قرآن جندا بچار۔ قرآن چہ اولا بگرے تا آخرا، 30 جزء کلام پاک تا نہ کوہ مراد ہا نہ مہدی ہا۔ منی مقصد چی گپ اے چیزے کہ کتابانی تہا اشنا دروگ پہ مہدی واسطہ ہا، دروگ پہ قادیانی واسطہ ہا، دروگ پہ شیعانی واسطہ ہا، دروگ پہ خارجیانی واسطہ ہا، دروگ پہ بہائیانی واسطہ ہا، دروگ پہ ہندوانی واسطہ ہا، دروگ پہ سحرگرانی واسطہ ہا، دروگ پہ دوستانی واسطہ ہا۔ لیکن کتابانی گپا کئے راست کن تو کئے دروگ کن؟ قرآن پاک خدائی آسمانی کتاب تا آ ہست پیغمبر بیان فرمائے صلی اللہ علیہ وسلم، فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائے کہ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ۔ فرمائے کہ من روگا آیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے من شمارا یلہ کنان رواں، من شمے واسطہ دو چیز یلہ کتگ روگا آیا۔ اگر اے دوئیں چیزاں شما دارن گوں، گڑا شما گمراہ نہ بے۔ آ چیز کتاب اللہ، اللہ کتاب یعنی قرآن مجید، و سنت نبیہ، اور سنت اللہ پیغمبر سنت۔ پیغمبر سنت اک شما زورے گوں اور اللہ قرآن شما زورے گوں، گڑا دنیا تہا ہچ گمراہ شما نہ گمراہ کت نہ کن، ہچ شیطان شما چہ راہ نہ کت نہ کن۔ پرچہ کہ شمے کرا آدینک ہست صافے، ہمیں آدینک ہر کسی قولا پیش کنے، بزرگی بھی آئی قولا ہمشی پیش کنے، ولی بھی آئی قولا ہمشی پیش کنے، ہر کس ہمشی ما عالمی آئی قولا ہمیں آدینکا پیش کنے۔ قرآن آدینکا آئی قبول کو، حدیث آدینکا آئی قبول کو، گڑا آئی بزرگ قرآن و حدیث ہر قبول نہ کو، ہر کس بھی اشارہ اگہ بوشی چے کوہ چست کن تو آ کوہ سرا ایر کا، شما بگندے کہ کوہ چست کتی گڑا ایر کو، لیکن قرآن آئی ہمارا دروگ کا، بس آبزا سحرگری، آبزا جادوگری، آبزا ہنچے شما چم بندر کتا، آدی ہنچے شیطانی بدماشی، اشارہ آئی ہمر گوشدار نبی تا وقت کہ خدائی قرآن و پیغمبر حدیث موافقان ہے، آئی خلاف امر دور ہے۔ خیر، بس میں خدمتا ہمیں عرضہ کرگا تھا کہ اللہ تعالی قیامت ہما مردمان مچ کا اور نیکیں مردمانی ناما کہ عبدالقادر جیلانی ناما کنا یا امامانی ناما کنا یا بزرگانی ناما کنا یا ولیانی ناما کنا کہ ہما ہمارا گوشتا، آہاں اللہ تعالی آہانی تابعداران رندا کپوکان آہاں درسا یک جاگہ کا اور جستش کا کہ أأنتم أضللتم عبادي هؤلاء أم هم ضلوا السبيل؟ قالوا سبحانك۔ اللہ تعالی جست کا کہ آیا اے منی بنداں گنجینا شما گمراہ کتا کہ وت گمراہ بوتا؟ اے بنداں ما كان لنا أن نتخذ من دونك من أولياء ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما بورا۔ عرض کنت، فریاد کنت خدای درگاہ کہ اے اللہ، ہما نیکیں بندہ، اشنا، آ نیکیں بندہ فریاد کنت خدای درگاہ کہ مئے سرا شان دروغ بستا۔ اشنا، ولی ہنچو گوشاں، امام ہنچو گوشاں، پیغمبرانی سرا دروغ بندہ، پیغمبرانی سرا وجہ دروغ بندہ، یاد کنے، پیغمبرانی سرا دروغ بندہ۔ لیکن حدیث صاف مئے کرا موجود ایں۔ ما زانی کہ اے دروغ پیغمبر سرا بستا اور اے صاف گپے، پیغمبر گپے۔ اے قرآن اے، اشنا صافیں چیزے۔ ولیانی سرا دروغ بندہ، پیغمبر سرا دروغ بندہ، نیکیں مردمانی سرا دروغ بندہ، امامانی سرا دروغ بندہ۔ نو آ قیامت ہمشی گوشاں کہ اے اللہ، ما کدی اشاں گمراہ کتا، ما صحیح نہ ایں۔ اشاں شیطان گمراہ کتا، پہ مئے نام ءَ ہمائی رندا کپتگاں اور دگہ چیز اشاں نہ بوتا۔ ولكن متعتهم وآباءهم، لیکن تو آہانا سیر و سرفراز کتا۔ حتى نسوا الذكر وكانوا قوما بورا۔ اے اللہ، تو اشانا سیر کتا، اشانا آباد کتا، اشانا سرفراز کتا، اشانی سیری و سرفرازیا اشان راہ راستیں یلہ داتا۔ ہنچ کہ مرچی وجہ شما امبرا ما اشکو کہ یک مردمے آ ڈنا، آ سوراخ ڈنی کرا نا، سوارے۔ ہما ڈنا کہ مردم کیت کورا یک بلے دیا، یک شخصی شیطانی چمے گوشوا، یکے گوشتا، اشارہ کہ ما خدا دیتا ہمے ڈنا، گرما چمے ڈنا روگا بوتا، پاد پیش چیرا داتگا، پاد سوتکگا۔ منے گوشتا، منا وتی سائیکلا سوار کنگو، ما سوتکگا، ما سوار نہ کتا گو، ہمودا سوراخ ڈنا ہمودا کپتا، ما خدا دیتا۔ اے خبیث، گوشت چشیں گستاخ دیگہ مئے دنیا تھا۔ عزیزاں، اے پرچا کہ سیریا، اے ملکانی تہا زگری ہم بوتا، لیکن زگری آئی ہبر گوش نہ کتا۔ زگری چشان لکھانی درجہ شرترا، جہنم آ جہنم آیا۔ بلے کافرانی تہا بلے درجہ کافر نہ، ہچکو مسلمانانی تہا نہ، پیغمبرانی جنت دوستاں شرتر بی۔ چا آ بعد اشرا صدیقانی درجہ ہے، پھر ابو بکر صدیق ہے، ہماہانی درجہ ہے، چا آ بعد شہیدانی درجہ ہے، چا آ بعد صالحینانی درجہ ہے۔ ہمیں ڈولا کہ جنت درجہ درجہ ہے، جہنم ہم درجہ درجہ ہے۔ جہنم تہا مستریں خبیث، اشانا مستریں خبیث ہمشاں۔ زگری ہلک جہنم تہا بلکہ آئی جہنم چشانیا، زگری آئی جہنم چشانیا آسان تر بی۔ ابو طالب بارہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کو، پیغمبر ناکوا، پیغمبر خدمت کو ہے زندگی تا زندگا۔ تا زندگا پیغمبر کسا زیادہ تکلیف دا بلے آ ہوتا بے پاک تگا بیچارگا۔ آئی وتا دیم پاک کتگ تا آ زندگا پیغمبر چہ مکہ گلے نکو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ ابو طالب مائی ناکوا، گڑا پیغمبر صاحب ادا نشت نکو اور اللہ حکم دات تو اے ملک یل دے و مدینہ برو۔ ہمیں شخص کہ پیغمبر خدمت کتا، رسول اللہ بیان فرمائے، شی میں خدمت کتا، جستش کو کہ دوزہا بی، واجہ فرمائے کہ دوزہا بی، لیکن فی ضحضاح من النار، اے دوزہ تلگی بی۔ دوزہ جہلانکی نہ بی۔ یعنی یاد بکنے کہ ہنچ کوئی جنتیاں درجہ پہ درجہ نیکتریں مردم کہ پیغمبر آہاں جنت چہ درستاں یا شرتریں۔ چاہاں بعد صدیقانی درجہ۔ صدیقہ، صدیق ہما شخصاں کہ آ پیغمبر و خدائی گپانی سرا آہاں شک و شبہ ہچی پیدا نہ بی۔ پیغمبر و خدائی گپا آہانی طبیعت ہنچو صاف و سلامت ہے کہ خدا و رسول گپا ہنچو قبول کنن، بغیر شکا، بغیر جدالا، بغیر مڑگا، بغیر کشچیلا، ہنچو آہان دلا نندی خدا۔ اشان چے گوشن؟ اشان گوشن صدیق۔ آہان بعد شہید۔ شہید کئے را گوشن؟ شہید ہمائی گوشن کہ پہ خدائے رضائے واسطہ، پہ خدائے رضا کنگے واسطہ، خدائے دین بلند کنگے واسطہ کہ خدا راضی بی، آ گوں کافران جنگ کنن اور کافر آہانا کشنت، کافرانی دستا مرن، اشان گوشن شہید۔ اے سمی درجہ جنتی انت۔ چارمی درجہ مردم جنتی صالحین انت۔ صالحین ہما مومن و مسلمان انت، اشانا کہ آہاں خدائے حکمانی سرا عمل کتا، آہاں جنگ و جہاد آئی تہا کشگ نہ بوتگا، اشانا اور چا صدیقانی درجہ ہم نہ، لیکن مسلمان بوتگا، مسلمانا وتی نماز روچگ ادا کتا، اللہ اش منتا و رسول اش منتا، قیامت و دوزہ اش منتگا۔ چشیں زانتے کہ قیامت ہست و ما وتی ہرچی عملے کنیں قیامتا خدائی دربارا پیش بے، مئے نیکی پہ نیکی و بدی پہ بد مارا آہانی مزد رساں۔ ہمے ایمان شانا بوتا، یہ مسلمانا اشانی درجہ جہتریں درجہ۔ ہمے ڈولا کہ اشانی درجہ، ہمے ڈولا کہ اشانی درمیانا فرق ہم مسلمانانیا، ہمے ڈولا کافرانی جہنم تہا ہوں درجہ درجہ برابر نہ۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ چیری چیری طبقہ منافق۔ منافق، اے بلوچی منافق دگرے، بلے آ منافق کہ قرآن آیا منافق گوشی آ دگرے۔ بلوچی منافق ہمائی ءَ گوشاں کہ اشانا ہبر بات کاری، اشانا ہبر بات کاری، اگرچہ اے مزنیں چیزے ہم۔ اسی بارہا حضرت حدیثانی تہا ہستے کہ اللہ تعالی شرا دوزہا با، پرچہ کہ فساد کت مچائینی۔ اے دوزہا رو۔ لیکن اگر شرا اے ہبر ایمان ہستے کہ خدائی گپ راستا، پیغمبر ہرچی گوشتا آ راستا، اشرا اور جنتے ہست دوزہے ہا، ہر کا بدی کن دوزہا رو، ہر کا نیکی کن جنتا ہے، بلے اللہ تعالی آئیا بارت۔ اشرا اگر بدیانی سزایا اگر خدائی معاف مکن، پیغمبرانی شفاعت اگر آئی واسطہ قبول مبی، بدیانی سزایا و دوزہا کاٹی، دوزہا رو، بلے پدا کہ بدیانی سزایا دوزہا کاٹی، پدا یک برے جنتا کئے۔ اشرا پرچکہ آئی ایمان ہستی کہ خدا ہرچی گوشتہ قرآن حق ہے، پیغمبر حق ہے، محمد رسول اللہ، ہرچی کہ خدا گوشتہ، خدا رسول گوشتہ، آ حق ہے۔ اشرا اے مردم مسلمانے، کافرے نہیں۔ نماز کا، روچگ داری، یقین ہستی پہ خدا رسولا۔ اشرا میں بلوچ شاہ گوشاں منافق، لیکن قرآن منافق نہیں۔ قرآن منافق و حدیثانی منافق کئے؟ ہمائی کہ آئی دلا اے ہبر دروگا خدا و رسول ہے، زبانا اشان منی چی ترسا۔ دلا خدا و رسول گپا آئی دل نہ منی بالکل۔ اے کہ خدا گوشتا اے، اے کہ پیغمبر بیان کا، قرآن بیان کا یا پیغمبر حدیث بیان کا، اشان سرا یا ایمان نے۔ اشان سرا ایمان بمانا یقین۔ اشان سرا آئی یقین نے۔ لیکن ظاہر اشیا منی، اگر ممنی، اشرا آیا ترسی کہ ما ممنا، منا مسلمان جنا، منا کشا، منا بد گشا، منا خراب گشا، اے منافق۔ آ قرآن منافق ہمشی کہ آیا اشان نماز کا، بل نماز سرا ایمان نہیں کہ من اشتر ثواب رسی۔ روچگ داری، آیا ایمان نہیں کہ اشتر منا خدا ثواب دنت، منا چہ دوزہا بچائینا۔ ہنچو پہ رغبتا اور پمے ہبرا کہ دنیا منا مسلمان سزا مدیا، منا گوشا شر مردمے، پمے ہبرا روچگ داری تو نماز کا، اے جہنمی و چیری چیری طبقہ ہمشی بی۔ اشنا چشیا بعد یاد بکن ہمے دہریہ۔ اشنا دہری کیا؟ دہری ہمے شخصا مستریں گناہ، گناہ درجہ یاد کرے، گناہ مستریں گناہ کجام ہے؟ مستریں گناہ کہ میں جہان تہا کہ کنتے، آ خدا و رسول سرا دروگ بندگے۔ مستریں گناہ، گناہانی توم، گناہانی بنیاد، گناہانی اشرا، گناہانی بن توم چی؟ خدائے سرا و خدائے رسول سرا دروگ بندگے۔ اللہ فرمانی وتی قرآن پاک تہا، ومن اظلم ممن افترى على الله كذبا۔ فرمانی کہ چا شخصا و مستریں ظالم اے جہانا ہچ نیست کہ آ خدائے سرا دروگ بندی، خدائے رسول سرا دروگ بندی، چاہی مستریں دروگ بند اے جہان تہا کس ہے۔ لہذا مستریں ظالم ہما مولوی ہے، مستریں بدماش اے جہان ہما مولوی، ہما ملا ہے کہ آ قرآن و حدیثا نزان، اشانا خدا و رسول ناما دروگ بندی کہ خدا چو گوشتا، خدا رسول چو گوشتا۔ پرچا؟ کفر چمشی پیداک بی، شرک چمشی پیداک بی، خدا نگوشتا، خدا رسول نگوشتا۔ اشانا نو شرک چمدا اڈ کرن، کفر چمدا اڈ کرن، مستریں گناہ، مستریں گناہگار و مجرم اے جہان کئے؟ ہما مولوی ہے، ہما عالم ہے، ہما فقیر ہے، ہما درویش ہے کہ خدایا نگوشتگ و خدائے رسولا نگوشتا، آ گوشی خدا گوشتا و خدائے رسولا گوشتا۔ چشی مستریں ظالم اے جہان تہا کس نہیں، مستریں مجرم اے جہان ہما ہے۔ چاہی آباد اشانا ہما ہے کہ شرک کن، اچھی بات۔ چاہے پرچہ کہ شرک پہ کئی ہما کن؟ پمے دروگ بندیں مولوی سرا، پمے دروگ بندیں پیر گپانی سرا، پمے دروگ بندیں زگری ملا سرا، پمے دروگ بندیں قادیانی ملا سرا، ہمے خبیثانی کہ آ خدائے، خدائے رسول گپاں صحیح نزانہ کہ خدائے گوشتا و خدائے رسول گوشتا، آئی تہا تحقیق نہ کنا اور خدا و رسول نام کنا۔ اشانا آ چہ ہر کسی چمائی ہبرا شرک اڈ بی، چمائی ہبرا کفر اڈ بی، چمائی ہبرا بدعت اڈ بی، چمائی ہبرا خدائے دین بدل ہم با۔ آ حقیں دین کہ خدائے دین ہے، چہ کجا بدل بی؟ چہ ہمے ٹھگیں ملایانی، اشرا بے ایمانیں ملایانی اور بے ایمانیں فقیرانی و درویشانی، ہماہانی کہ خدا و رسول گپان نزانت و خدا و رسول ناما کنن۔ سمجھ شما دارات؟ مستریں ظالم و مستریں بے ایمان ما اے جہان تہا کئے؟ ہما مولوی و ہما ملا و ہما فقیر و ہما درویش کہ خدا و رسول نگوشتا و خدا و رسول نام کن۔ آیا و بعد نو ہما مردمان کہ پمشانی گپانی سرا شرک کنن۔ ہاں، جٹ جاہلا۔ پمشانی زبانا شرک کنا، پرچہ کہ آ گوشن کہ غوثانی توار بندیگ جائز ہے، پیرانی توار بندیگ جائز ہے، بل آ بیچارہ ود و نزانا، آ پمشانی ہبرا شی کنا۔ لہذا ایر کہ جٹ جاہلا شانی سرا فرض ہے کہ ہر ملائے گپا گوش مدارے، تحقیق بوتی اندازہ بکنے۔ ہاں، شما تحقیق کن، شما باز سوال کرے کہ واجہ ما و نزانے قرآن، اے مردک وانی ہو قرآن وانی تو عربی و بیان کا، آ وانی تو عربی و بیان کا۔ نو ما صحیح کہ کئی دروغ کئی راست، ما و عربی نہ زانے، قرآن و عربی۔ شا سوال کئے نہ کنے؟ ہمیں سوال شا کنے گوشا۔ میں برشتہ بولا، خیر، کودا حیدری را نیست للونجا؟ مزہ شا زانتے بارتے۔ للونجا لگنے کہ دشت پیر دیوا۔ ما لال محمد میں واجہ لال، ہاں، من کو میرے واجہ کنے ہمشا حق ادا کن، قیامت خدا مارا شی مگشی کشا شا نہ سنائیں تا۔ من واجہ لال ہشتم شمیتگ۔ ما شمیتگ ہشتم، ما واس پر بری نماز ہے۔ دین اسلام ہے۔ من گو ہمشی بلے پدا ما ہمے گو کہ شما وا عربی نہ زانے۔ من کہ آیات وانان مانا کناں، شما چے زانے کہ شر مانا کو یا غلطی مانا کو؟ اچھے چنے؟ شما شی ولا زانے بیچارگا۔ بل شما را ما یک جستے کناں، ہر کسا خدا یک دلیل وجہ داتا تاکہ آپ سمجھی۔ من شما را یک جستے کناں، شما اشی جواب منا بدے۔ شی چیئے تئی جست؟ من گو منی جست شن کہ شما صحیح ہے کہ اے قرآن انگریزی ہے یا بلوچی ہے یا فارسی ہے یا اردو ہے یا ہندی ہے یا پٹھانی ہے یا عربی ہے؟ شما صحیح ہے، قرآن کجا زبان ہے؟ شی وجہ ما صحیح ہے کہ قرآن عربی زبان ہے۔ کجا؟ ہم گو شر ہے۔ اچھا، شما اشی زانے کہ قرآن عربی زبان ہے؟ اشی ما ای زانے کہ قرآن پاک عربی زبان ہے۔ مگو شما اشی کہ زانے کہ قرآن کجا شبی سرا؟ جو آ ہمرا و نزانے کہ کنے مانا ہے کہ بارے ما غلط مانا کرے صحیح۔ شر قرآن عربی زبان ہے، گوشی ہاو۔ مگو شما واللہ ہمیں قرآن گونے گونے، گوشی گونے۔ مگو بارا ہمیں قرآن گونے گونے، گوشی گونے۔ مگو شر اے قرآن کہ عربی زبان ہے، بلوچی زبان ما شما شتر زانا کہ عربی بلوچی زبان بسکیا شتر زانا کہ ما شما کہ میں مادری زبان ہے۔ شما ای شتر زانے کہ میں مادری زبان ہے۔ انگریزی زبان ما شما ستر بسکے، بلے آ ڈولا کہ انگریزی زانا ما شما آ ڈولا نزانے۔ ہچے چنے؟ تو لہذا اگر ما شما ستر عربی بسکے، ما بسکے، شما ملا بسکے، ہاں، ما بسکے تا، شما ملا شما عربی زانے دو بندہ، اور ما ہم شما زانے۔ بل قرآن ما ہم شی عربی زبان ہے، ہم شی عربی زبان ہے۔ لہذا اگر اے قرآن تھا عرب، اے قرآن تھا شمع ذگریان دین بوتے، عربستان شمع مذہب ضرور بو۔ پرچہ کہ قرآن تھا شمع دین، قرآن تھا بوتے، عربستان تھا شمع دین ضرور بوتگا۔ وقتی کہ قرآن تہا کہ شمع دین، شرع عربستان شمع دین نیست، معلومی کہ اے قرآن تہا شمارا دین نے۔ دگہ کتاب شمارا بیارتے مارا پیش دارے۔ آسمانی دگہ کتاب اور ما چو قبول نہ کنے۔ مارا تو ہمیں قرآن نہ گوشی کہ دگہ دین و دگہ پیغمبری کہ ما چو قبول نہ کنے۔ مردم گمراہ بی۔ اشرا پیسرا مثلا تو، پیسرا آدم علیہ السلام ہے، ابراہیم علیہ السلام ہے، ہما صحیفہ بوتا۔ ہر پیغمبر کتاب تہا بوتا کہ منی رند یک پیغمبر کہ آئی نشانی شے، آئی کتاب چینے بی۔ تا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگا بعد اللہ فرمائے کہ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ اللہ فرمائے کہ ختم کنو کہ پیغمبر آئی محمد رسول اللہ، چائی بعد کہ پیغمبر پیدا نبی۔ قرآن یک جائے ہستے، قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا۔ بگوش اے انساناں جہان، یا ایھا الناس، یا ایھا العرب نہ، یا قومی شنوا، یا اہل زمانی، اے منی زمانگے مردماں چو نہ، یا ایھا الناس، عرب بما، عجم بما، مرچی مردم با، بانداتی مردم با، تا قیامت با، ہرچی کہ انسانا، یا ایھا الناس، قل، سورہ اعراف تہا ہے، قل یا ایھا الناس، اے مردمان دنیا گا، انی رسول اللہ، ما خدای رسولا، الیکم جمیعا، شمے درہیں مردمانی، جمیعا، درہیں ہرچی کہ شمے مردمان، عرب بما، عجم بما، ہندی بما، سندھی بما، پٹھان بما، اشر دنیا ہر قوم بی، اشر من درستانی پیغمبر منا، چہ من بعد پیغمبر پیدا نبی۔ اے قرآن کریم ہے۔ اشارہ نو ما ہنچو یک کفایت کجا من پیغمبری ہاں۔ اسی نو چی اسی مولا زگری وشتا۔ اے وجہ در کوہ طور کوہ مارے۔ کوہ عرفات کوہ بڑا خبیث۔ کوہ عرفات نام قرآن ہستے۔ کوہ نور نام قرآن ہستے۔ اشارہ ہے نام قرآن ہستے کہ ما من لتا۔ اشارہ موسیٰ و عیسیٰ و پیغمبر نامش قرآن ہستے۔ تئی پیغمبر نام ءَ تو قرآن ءَ درگیج کہ مہدی آخر زمانہ کیت، یا پیغمبر ءَ بس ای حدیث ءَ تا گوشتگ کیت تو آ پیغمبر حضور خدا ہے، اشرا ما ای بے شک منیں۔ بل نہ قرآن ءَ مہدی ہا، نہ قرآن ءَ کوہ مراد ہا۔ چو اگر ما آئی ءَ بمنیں گڑا یکے بعد چو جائے کوہ ءَ بمنیں اچے کوہ۔ دگہ مرد کہ جاہ جب شکو ہمرا برے، من تا محمد اٹکی شو پیغمبر، من تا زان بچے گناہ تو بلا ہم من لے۔ آئی نہ قرآن نیستی، منی ہو نیستی۔ اشرا آہن کو ہمرا نیستی، منی ہو نیستی۔ آ پرچا آئی من لے، بنا نہ من لے۔ گوشدارے عزیزاں، اے دین مشورہ پمشی گوشاں کہ کتابانی تہا ہر پیمیں دروگ ہا، اشان کتابانی تہا ہر پیمیں مسئلہ ہا۔ ہما کتاب ہبر راستن کہ قرآن آیا منی، ہما کتاب ہبر راستن، تو عبدالغفار کتاب بلکی یا حافظ احسان آیا بلکی یا دگہ مولوی بلکی، بلے ما چاریں کہ باریں قرآن ہما ڈولا کشگا اے کتاب ہنچو لکھتا یا قرآن و حدیث خلاف ہے۔ قرآن و حدیث اگر خلاف بی، اشرا مئے امام آلا بزرگوارا دوہینا مارا وصیت کتا ہنچی کہ امام اد مئے، امام ابو حنیفہ، امام شافعی، امام احمد بن حنبل، امام مالک، مئے ہنچی کہ دین بزرگاں، آ گوشتگ ہر وقتی کہ شما مئے مسئلہ بی کہ قرآن و حدیث خلاف ہے، مئے مسئلہ کہ ما فتوا داتا آئی ءَ دیوالا بجنے۔ امام شافعی بیان فرمائی کہ شما اگر یک مسئلہ منی ہنچی اشکک آ قرآن یا حدیث خلاف شمارا معلوم بو، اول بیائے ما زندگا مارا حال بدے۔ شما حال دے تو ما انگا قرآن ہبر نزرت، ما ہما وتی مسئلہ زو، گڑا گہیں وتی علاقہ مردم حال بدے کہ شافعی گنوک بوتا، پرچہ کہ من گنوک کہ ما باں، دلی من ہبرا مزورا، من گنوک بما ما چون قرآن و حدیث یل دیاں۔ گڑا شما منا گند شما گوشے گنوک نہ، شما غلط ہے، من گنوک ہاں، من گنوک بما ما چون قرآن و حدیث یل کنان دے جاہے رواں۔ عزیزاں، لہذا اشی شر بسمجھے کہ من شمئے ہمے، شمئے درمیان ہمے گپا جنگا تھا کہ مستریں گناہ اے جہان ءَ چی؟ خدا و رسول سر رو بندگ۔ آیا باز شرک و کفر ہے۔ شرک، اشنا شرک چی ہم شا ہمشی کہ شو ہمشی بسمجھے کہ مارا فلان پیرا ما توار کنے، آئش کو میں کمک آکا، میں مدد آکا، پیر یا غوث یا ملائکہ یا رسول، اشنا میں مدد آ، میں کمک آکا، میں کارا شر کا، میں مصیبتا دور کا، میں گپا گوش داری، میں گپا اشکو امرتا۔ ہاں، زندگی مردمی وجہ ما ہنو کودا روزی گوشا کوجا منی واسطہ دعائے بکا، اشرا ما اے کار بی شر با، آ گوں خدا فریاد کن جائز دی۔ تو منا بگوش مترا گوشا آدگے برات ہر کار گر شو گوشت کنے۔ ما شو ہنو عراق کے واسطہ دعائے نہ کو۔ اشانا ما اے جائز ہے۔ ما شو بیا دعائے کنے عراق کے واسطہ شو درست سنگو بلے واجہ خان صاحب مارا گوا۔ تو اے زندگی مرد واسطہ جائز بنا ہرو ما چیز ہانا شو۔ من مات انقطع عمله۔ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وہ آئی عمل چیا ختم بوتن و آئی اے جہان کو تعلق نے، آ ہما جہان مردمے۔ عمل ختم بچ کجا مردمے؟ ہاں، فرمائے تھے کہ سے مردمے عمل ختم نبی۔ یکی ہما مردم کہ آئی وتی زندہ مثلا مدرسہ پکو، اشنا اور مدرسہ پچ کو، مسیتے واسطے یا راہ سر چاتے جا، تا ہما مسیت ءَ مردم نماز کنا، اشرا تا مسیت ءَ مردم نماز کنا، کہ ہما مردا بستا، اشرا ہمے مردم کہ نماز کنا، گو آئی ثواب رسی ہما مسیت آئی بستا۔ اگہ کہ مدرسہ ای پکو، ہما مدرسہ کہ آئی پکتا، اور ہما شاگرد کہ آ مدرسہ ونتا، ہما شاگرد پدا شاگرد دارا، آ شاگرد دگہ شاگرد دارا، تا ہر وقتی کہ ہما مدرسہ شاگرد شاگرد دارا، آئی ہما قبر تھا، آئی ہما کہ 1000 سال مرتا، آئی ہمے ثواب رسن گوں، پرچہ کہ ہمے نیکی کار تو ہمائی کشت۔ اشرا دگہ یکیا، اشرا چک کے صالحیں، آئی وتی چکا تعلیم دا دین و قرآن، نیکیں راہ، اور آ اشرا یا کسی قرآن والے دگرا، یا قرآن نوانے بل تر زندگی وقت دعا خیر کن کہ مات پتانی واسطہ قرآن ہستیں، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے اللہ منا ببخش اور منی مات پتان ببخش۔ اور دگہ مسلماناں ببخش ہما روچا کہ حساب و داد قائم بی قیامتا۔ اے قرآن دعا ہستیں، مردم وتی مات پتانی واسطہ دعا کنا مسلمان، اللہ تعالی اش قبول کا وقتی کہ آئی مات پت بی مسلمان۔ اگر یکے مات پت جگری بوتا تو مرتا، آ وتی مات پت واسطہ دعا کت نہ کن۔ یکے مات پت اشرا ہندوی بوتا تو مرتا، پما بدیں دین سرا مرتا، آئی واسطہ دعا جائز نہیں۔ بلے اگر آئی مات پت مسلمان بوتا تو مرتا، بلے گناہگارے، گناہ ہر کس کا، اشرا آئی واسطہ دعا بکنے۔ کہ اللہ تعالی آہانی سرا رحم کنت و مہربانی کنت۔ خیر، ما ہمے گپا جنگا تھا کہ مستریں مجرم دنیا ءَ ہما مولوی و ملا کہ دروگ بند خدا ءِ سرا، دومی شرک و کفر کنوکا، سیمی نمبر ءِ گناہگار ہما ہے کہ فرض نماز ءَ قضا کن۔ سیمی نمبر ءِ مستریں مجرم گناہگار کئے؟ ہما مردم کہ فرض نماز ءَ قضا کن۔ حدیث ءِ تہا سے کہ واجہ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے تھی کہ آ درمیانہ بند میں درمیانہ و کافرانی درمیانہ نماز ہے۔ ہر وقتی کہ یکیا نماز یلہ دا، آ گوں کفر ہور بو، کافر بو، فقد اشرک۔ من ترک الصلاة فقد اشرک۔ ہر کسا کہ نماز یلہ دا، آ شرک تہا شو، کفر تہا شو۔ روایت سے فقد کفر، آ کافر بو چہ مسلمانی ءَ درات۔ عزیزاں، نماز اے سیمی نمبر مستریں گناہ۔ اول نمبر گناہ ہما مولوی ایں دیوبندی کہ خدا رسول سرا دروگ بندی، آئیا مستریں گناہگار نے۔ پرچہ کہ چائیا دین خراب با، چائیا دین بدل با، چمائیا شرک پیداک بی، چمائیا کفر پیداک بی، چمائیا غلطیں دین اڈ کنا مردم، لہذا آ مستریں مجرمیں۔ چائیا بعد ہمے مردم کہ شرک کنا، چائیا بعد ہما مردم کہ نماز قضا کن، چشیا بعد مردم کشگ ناحق کے۔ نماز قضا کنگ فرض ہے، چہ خون ناحق کا انگہ مستریں۔ فرض نماز ہے، قضا کنگ پزانت، ہاں، یکے واب کپت و کسا پاد نکو، یکے بیمار بوت و آئی گنا، ہنچو بیمارے کہ نماز کت نکا، تا اشارہ ہو کت نکا، اے وغیرہ۔ یکے واب کپت، یکے بے حال بو، راہی روا، گپا جنان تا، او نماز بن سر قضا بو، مغرب داخل بو، نو حیال کو، او بے حال تے نماز شو، اے وغیرہ۔ اے ہنچ کو خیالا کپت نمازا بکن، او واب مردم ہنچ کو پادا تی نمازا بکن، آ بیمار کہ نماز کت نکا، آ معذور ہما وقت کہ نماز کت کن، پہ اشارہ سر تی نمازا بکن۔ صرف سیمی نمبر گناہ مستر چیئے؟ نماز۔ چارمی نمبر مردم کشگ ناحقا۔ اشرا مسلمان مردم ناحق کشگ، اشرا چارمی نمبر گناہ ہے، چہ مردم کشگ ہون ناحقا فرض نماز قضا کنگ انگہ مستر۔ سمجھا کہ شمے گا؟ جی ہاں۔ اچھا، اے کہ ہستیں، میں شمے، اچھا، دنیا ہے، ہما چیز لہتے کہ میں شمے خدمت عرض کو، اور شمارا ہر کسا سوال ہر نہ بکنے، یکی آدگہ کہ ہستیں شمے خدمت ہمیں عرضہ کریں۔ میں ایک مزنیں گناہ ہے، شرک باز قسمے گا۔ شرک یک کہ ہمشی کہ شما پیر غوثا توار کرے اور گمان کرے کہ آ مئے کارا شر کنا، گمان کرے کہ آ اشکنا، اے شرک ہاں۔ اچھا، شرک یک کہ ہمشی کہ باطل حکومت، اشرا باطل حکومت ہبرا بمنلے۔ صاف ما شمارا اشی گوشے، ما مرچی باندا مرتے یا پوشی مرتے، آ وقت سر نبو، ہر مردم کہ ہما مردماں ووٹ دیا کہ آہاں خدائی قرآن نظام نہ ہے، آ ہما شرک مضبوط کنا، آ ہما کفر راہ مضبوط کنا، آ قرآن قانون پروشگ لوٹا تو شکست دیا، توبہ بکنا ہما مردم کہ آ مردم بغیر عالماں دگہ جاہ ووٹ دیا۔ مشورہ شی شاہ اشارہ ایرا، من مرچی مرتا یا باندا مرتا۔ ما اے گپا ما جائے قیامت ما زنجیر ما۔ پرچہ کہ ما حقا ہر چیر بدے۔ اللہ فرمانی، ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون۔ فرمانی، آ مولوی عالما کہ آ خدای حکمان زانن تو چیر دیا۔ فرمانی، اولئک یلعنهم اللہ، آہانی سرا خدای لعنت ہے، ویلعنهم اللاعنون۔ اور ہر کسا کہ ترے زبان ہست آئی لعنت بکن۔ سمجھا کہ شمے گا؟ جی ہاں۔ لہذا ما شمارا شی گوشے صاف، ہما مردماں کہ آہانی دستور شمارا ورسا گوشاں، تا قیامت ہمارا جز مبی۔ شا ہر کس کہ اے گپاں اشکن، شا تبلیغ بکنے بوتی مسلمان براتا، بوتی مسلمان عزیزاں۔ ہر کس کہ ہما مردماں اوٹ دا کہ چاہیا قرآن قانون شکست ہوا اور ہما قانون چست و تو بالا بک آہانی تہا قرآن قانون نیست، بلکہ قرآن قانون اور دین خلاف، آہاں دین ہچ پرواہ نی، دین روشن رکیشن، اشانا آئی خلافا آ کفر مضبوط کنا، اشانا آ بدینی مضبوط کرگایا اور قرآن نظام، قرآن حکم اسلام پروشگ و شکست دیگ و چیرا کرگ لوٹا۔ یاد بکنے قیامتا گوں فرعون ہمراہ با، آ قیامتا گوں ہامان ہمراہ با۔ اگر توبہ مکن، سرا بمرا، آہانی واسطہ خیر نہیں قیامتا۔ اے شرک کیا؟ ہاں، دستی نرسدی چیزے۔ آئی تپنگ ما دلا دا، آئی کشت، حالانکہ وہ چیر کا یہ چیزے وجہ۔ جبکہ کہ ہنچے جاگہے دا کس صحیح نبی۔ دانش میں یہ چیز سمجھا کہ؟ خدای گندی۔ یہ حکمہ، لہتے بیا چی گوشی بیچارہ؟ ایشی نزان گوشی وجہ، یکی یک سالے منا گوا، گوشی وجہ ما نزان کہ ما گوشی اوٹ ہر کسی جنگے ہر کسی کدام بدنتی۔ آکہ نزانتگے، حکم آئی سر نبوتا نزانتگے، بلکہ اللہ تعالی ما چشارا پیسرا گوا، آئی بلکہ اللہ تعالی ما بکا۔ بل آ مردما کہ حکم سر بوتگا، شمے ذہنا وت ای ہمر نیہ دارا کہ گوشدارے، ہرچی کہ قرآن نظام ہاں گون نہ شما آہاں زورے۔ اشی نزان شما اشی نزانے کہ آ قرآن ہمبرہ نہ۔ اے وہ ظاہر چیز ہے۔ چیئے بالا میرے دے؟ اگر منا وہ چی جواب دے کہ قیامتا خدای دیما شو چالاک بوتے نہ کنے۔ ہاں، یاد بکنے، شی بمن لے، شر بسمجھے، شر بسوچے۔ یہ ہمارا اور شما رمشان، ہچ کو کافر مضبوط ہے، ہندوستان شما طریقہ، کافرہ ہمونا کہ میں مسیت بابری مسجد، اشنا، بابر بادشاہ ہر کتا میں شما رمشی، ہندو گشائے میں مندر ہی بوتا۔ شمئے زمانگ ءَ ہما بادشاہ اسلام کہ آتک مئے مندری پروشت ءُ ادا مسیتے اڈ کتا، شما ہندوان لگندے کتا کشگایا، ہزارانی ہندوان وتا جیل کتا، ہزاراں وتا کوشرائتا کہ مئے دین۔ اور شما مسلماناں، اشارا، وترجون من اللہ ما لا یرجون۔ اور شما چہ خدا ہما امیدا کشے کہ آ امیدا نہ کشے۔ سمجھا کہ؟ لہذا شمئے خدمتا ہمے عرضا کناں، عزیزاں، کہ وقتی کہ ہندو اچھے غیرتے پہ وتی دینا ہا، شما مسلماناں پرچہ پہ وتی دینا غیرت؟ اور شی شمارے حال داتا، انشاءاللہ امبرا پدا ما اگر زندہ بوتے، اشارا ما اے کوہ مراد مسئلہ پدا چست کنے۔ اور مارے جیل میں شر ہیں، ما کشگ بوتے، قسم بہ خدا ما شہید ہیں۔ اگر مارا حکومتا کشت، اگر مارا دگریا کشت، مارا زگریا کشت، ما و ہمے ڈولا قبرانی تہا رے واجہ، مرچی باندات ما شا قبرا نہ رے واجہ۔ ہاں؟ گڑا افسوس، اے اللہ مارا قبول بکن وتی راہ واسطہ، وتی رضا واسطہ، ریا نا، اے اللہ چہ ریا مارا بچائے۔ اے خدا، ہمے نیتا بکنے کہ اے اللہ، اے بی ہما خدا کہ تو مالک ئے مئے دلانی، پروردگار، بہ وتی مہربانیا مارا بہ وتی رضا واسطہ کہ تئی رضا مئے دل تہا بی، نوں ما وتا بکشرائیں۔ تئی رضا مئے دل تہا بی، ما وتی مالا خرچ بکنیں۔ تئی رضا مئے دل تہا بی، ما وتا قید بکنائیں۔ تئی رضا مئے دل تہا بی، ما لٹ بورا وش۔ منا یاد ہے، ختم نبوت واسطہ یک مولوی ءَ منا قسم ہے، گوشتی قادیانیانی خلاف منا حکومتا جیل کتا اور منا سپاہیاں جتا لٹ، گوشتی منا اے قدر کہ اے لٹانی جنگ تہا خوشی آتکا، ما وتی زندگی تہا خوشی ہچ جاگہ نہ بیتا۔ ہمے لٹاں مولوی ءَ گوشتی ہمے لٹاں کہ منا جتگ اتش کہ تو اشارا قادیانیانی خلاف تا ہمے حبیث حکومت پولیسا۔ گوشتی منا جتا پہ لٹ۔ گوشتی منا قسم خدای ذات ہے کہ منا اے قدر خوشی اور مزہ اور لذت ہمے لٹانی تہا کہ آتکا، منا زندگی تہا ہچ باری ہچ بہ خوشی نہیں آتکا۔ من گوشتا بجن کہ تئی لٹانی تہا عزت ہا، تئی لٹانی تہا خوشی ہا، منا بجن۔ گوشتی من ہچ، منا خوشی آتکا ہمے لٹاں عزیزاں۔ آ عاشقاں کہ اللہ تعالی دین عاشقاں، اشان آ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار عاشقاں، آ کہ قیامت ہمشی لوٹے کہ ما خدا درگاہ کائیں، ما سفید رو بیائیں۔ اللہ درگاہ کائیں، ما بہ خوشنامی اولا بیائیں، ما اولا کہ اللہ دربار کائیں، ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنڈی چیرا بہ سلامتی بہ وشنامی بیائیں۔ آہانی اے ذہن تہا بی، آہانی واسطہ مرگ آسان ہے، آہانی واسطہ خدا راہ جیل بوگ آسان ہے، آہانی واسطہ مال خرچ کنگ خدا راہ آسان ہے۔ ما شما پہ وتی مچکیا جیل وریں، پہ مچی و ڈگاری واسطہ قید منظور کنیں، پہ مچی واسطہ تا کورٹا، ہائی کورٹا رے، سپریم کورٹا رے، پہ مچی و ڈگاری و پہ اوٹی واسطہ۔ ہنو برو منشی و کہ ایوب جست کا بارے چی چی لکش خرچ کتا۔ اشارا بارے کہ کٹنتی یا کٹنتی، بارے کٹنتی و سالی بعد پدا پرشی، بارے کٹنتی و خدا عمر دراز بدنت و ہدایت بدنت، بارے دو روچا سہ روچا بعد دیگہ جہانی اشتگ کہ صحیح ہے۔ پمشی واسطہ چی چی کروڑ خرچ کنا، چی چی زر خرچ کنا۔ لیکن آخرت ہے، آخرت نہ سمجھتا مردم عزیزاں، آخرت ہم سمجھے۔ اے دنیا واسطہ قرآن گوشگائے کہ پیغمبر اللہ تعالی گوشگائے، ولا يغرنك تقلبهم في البلاد متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد۔ فرمائی کہ لا يغرنك تقلبهم في البلاد۔ فرمائی اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چو نبی ترا دھوکہ تہا دور بدا، اشانی آبادی و سیر و سرفرازی و دنیا تہا گردش، اشانی کہ بلے ہوائی جہازا سوارا، بلے شر موٹر کارش گو، بلے اودا دکانش پچا، اودا دگہ آبادی شا، اودا زمینداری، چو نبی کہ ترا اشانی سیری و سرفرازی، لا یغرنک، ترا دھوکہ تہا و غرور تہا دور مدا، تقلبهم فی البلاد، اشانی آبادی مشہرانی تہا، متاع قلیل، اے دنیا چار روچ کمکے سامانے، ثم مأواهم جهنم، رندا اشانی جانا جہنم ہے، وبئس المهاد، اور سکے خرابیں ٹکانے، سکے خرابیں جاگہے۔ سمجھا کہ شمے گا؟ جی ہاں، یہ دنیا چارو، دنیا خوبی ہمشے کہ دنیا تہا تکلیف پشت نہ کپی۔ اگر تو تکلیف وارے بل مرچی بانداتے ہوئے تو لڈے نہ لڈے۔ لڈ۔ اگر یکی سیر و سرفراز ہے، اشارا آئی سیری سرفرازی ہم پشت نہ کپی۔ اگر یکی وار و گدا و تنگ دست ہے، قیامتا اشارا کہ سلطان خواہد خراج از خراب، اشارا حدیث تہا کہ تنگ دستی مردم، فقیر مردم، فقیر ہما یوشک تنگ دستی مال آبادی نے۔ قیامتا 500 سالا پیسرا جنت و فردوسا رواں چہ مالدار و دولتدار۔ اے دولتدار ہمودا ہیرانی تہا گرکاں، ہما حلالیں مالے، حرامیں بی و جہنم رواں۔ حلالیں مالے اشارا حساب دیگ بی کہ تو اے مال پہ چونی کٹتا۔ اے مال تو کجام و کجام تجارت راہ کٹتا، سپاہیگری راہ کٹتا، اشارا تو زمینداری راہ کٹتا، بلے پہ حلال کٹتا یا پہ حرام؟ اشی بعد تو بارے چون خرچ کتا اشارا؟ تو پہ وتی عیشا خرچ کتا، تو